رسول صلی اللہ علیہ وسلم طاعت حکم اللہ رب العزت قرآن تہا مارا داتا کہ واطیعوا اللہ واطیعوا الرسول۔ رب العالمین فرمائتا کہ ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ ہر یکے رسول صلی اللہ علیہ وسلم طاعت کو، گڑا ایا اللہ رب العزت طاعت کو۔ و دومی چیز ہمشی کہ خلاف وحدہ مردم چے بکا۔ خلاف وحدہ ہم مارا رسول صلی اللہ علیہ وسلم طاعت حکم اتکا کہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، کہ اللہ رب العزت طاعت بکنے و رسول صلی اللہ علیہ وسلم طاعت بکنے و وتی حکمرانانی طاعت بکنے۔ حکمران میں عالماں، میں حاکماں۔ اللہ رب العزت آیاں توفیق و سداد بدنتے۔ فإن تنازعتم فی شیء، گڑا اگہ یک چیزے شما خلاف بیتے، شما گپ یکجاہ نبی، یک چیزے تہا چی کنے؟ فردوہ الی اللہ والرسول، پدا اشیا گڑا واپس برو بچار کہ اللہ رب العزت چی گوشتا و رسول صلی اللہ علیہ وسلم چی گوشتا۔ اے یک بلاہیں دلیلے کہ رسول صلی اللہ علیہ وسلم گپ یک سنتے و یک جداہیں دلیلے، دین تہا ما ایا زرت کنے و اے سنت قائم تاں قیامت روچا۔ چو نہیں کہ یکے گوشی کہ ہو ما چاریں کہ قرآن توکا چی ہا، ما قرآن زیریں و قرآن توکا ہر چیزے نیستی کہ ما نزیر نے۔ عمران بن حسین دیوانا مردم بیتگاں، یکے گوشتہ کہ حدیث، مارا حدیثے یا مارا گپے چیزے گوشے، مارا قرآن چی بگو۔ گڑا زہر گپتہ عمران بن حسین۔ گوشی قرآن کجام جاگہ تو زانے کہ ظہر نماز چیچکیں، عشاء نماز چار رکعتیں، ظہر نماز چار رکعتیں، عصر نماز چار رکعتیں و مغرب نماز سے رکعتیں۔ کجا چی تو زانے؟ قرآن ء بنیادی چیز ذکر کتا، حکم داتا کہ واقیموا الصلاۃ، بلے تفصیلات و طریقہ درو ما رسول صلی اللہ علیہ وسلم سنت ء چی زرتگاں۔